کیچ ءَ ساپیں ورگی آپ ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ کیچ سول سوسائٹی، میونسپل کارپوریشن ءُ در سرکاری گلانی کمک ءَ گول میز کانفرنس ءِ برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ضلع کیچ ءِ ماحولیاتی جیڑہ، بے ہوری، آپ ءِ تنگی ءُ ایدگہ جیڑہانی بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ کانفرنس ءَ کیچ ءِ جتائیں پڑ ءَ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ دیوان ءَ کیچ سول سوسائٹی ءِ کنوینئر التاز سخی، غلام اعظم دشتی، میونسپل کارپوریشن ءِ چیف آفیسر شعیب ناصر ءُ ایدگراں بہر زرتگ۔ کانفرنس ءَ ہواریں راہشوناں تران کتگ ءُ گوشتگ کہ مکران ءَ ہوار بلوچستان ءِ بازیں دمگاں ڈکال ءِ سبب ءَ آپ ءِ تنگی ودی بوتگ۔ یک نیمگے زمین ءِ چیر ءِ آپ جہل روانی، دومی نیمگ ءَ ہور کم بوتگ۔ چرے سبب ءَ آپ مزنیں جیڑہ ءِ جوڑ بوتگ۔ کیچ ءِ بازیں تحصیلانی واٹر سپلائی بند انت۔ چرشی سبب ءَ دور ءُ دراجیں دمگاں آپ ءِ تنگی گیش بوتگ۔ آہاں گوشتگ کہ اگاں جاور ہمے رنگ ءَ برجاہ بہ ماناں، گڑا کیچ ویران بیت۔ پروگرام کہ دارگ بوتہ کیچ سول سوسائٹی ءَ گوں میونسپل کارپوریشن ءِ کوآرڈینیشن ءَ، میونسپل کارپوریشن ءَ اے مسئلہ ءَ را اے وڑ سمجھتہ کہ نہ صرف اے دنیا ءِ مسئلہ ایں، بلکہ پرٹیکولرلی تربت توکا اے مسئلہ ہم ردوم زورگا ایں اور سکیں مزنیں ہما چوش انت گراس حوالہ زورگا انت سنجیدگی ءِ گوما۔ اچھا، ادا تربت یک انچیں رچ زمین بوتہ کہ ایشی توکا پیش وھد ہم ڈکال اتکگاں، لیکن آپ ءِ لیول جہل شتہ، وھدے پدا ہور ءُ ارگ بوتگاں، دوبارہ زمین ریچارج بوتہ اور آپ ہما لیول اتکا، پرچا آپ آ حد ءَ تک استعمال نہ بوتہ بے دریگ۔ نوں چونکہ پاپولیشن توکا اضافہ بوتہ اور آپ مزید مزنیں حدی ءَ تک الارمنگ شکل ءَ استعمال بوگا ایں اور ایشی یک مستریں خطرناکیں شکل بورانی کہ ادا بور بے دریگ اندازہ جنگ بوگا انت۔ مئے کرا کیچ ءَ آپ انوں یک مزنیں جیڑے جوڑ بوتہ۔ آ ایش انت کہ زیر زمین آپ ءِ لیول کہ استیں انتہائی جہل روگا انت۔ آ یک الارمنگ سچویشن ما گوشتے کناں کہ ہمودا اتکا سر ایں۔ آئی ءِ واسطہ ما مرچی ادا نشتگاں ءُ ہمے چیزا چارگا ہاں کہ ایشی ءَ را چون بداراں، آئی ءِ روک تھام، آئی ءِ چینا چون بکناں۔ مرچی میونسپل کارپوریشن ءِ مردم ءُ نمائندہ موجود آں، واٹر مینجمنٹ ءِ، ایگریکلچر ءِ، اے دگہ درست ہمدا ہاں، ماحولیات ءَ ہم ما ادا چارن کہ ماحولیاتی چینجز چی آہگا ایں۔ اور آپ ادا ما چون آ جیڑہ بداراں کہ آپ ءِ لیول یا کہ اور ءِ یا اے دگہ چیزاں چون ما بکناں کہ یک جیڑہ کہ آستیں آئی ءِ روک تھام بہ بیتیں۔ کیچ سول سوسائٹی ما کہ جوڑ کتا یک والنٹیئر گروپے، آپ ءِ، بجلی ءِ، و آدگہ ہرچی کہ جیڑہ و جنجال استاں، اشانی حل کنگ ءِ واسطہ مرچی کہ واٹر ڈے پروگرام ءِ مناسبت ءَ چہ مئے ریکویسٹ و ہمے بی، مئے کوشش ہمیش ایں کہ کیچ ءِ واسطہ یک میگا واٹر پروجیکٹ چہ میرانی ڈیم ءَ آپ بیاراں بدینت کہ درسیں مسئلہ حل بہ باں و بور ءِ جنگ بند بہ بی و کستیں مخلوق ءَ را لوگ ءَ آپ سر بہ بی تاکہ آپ ءِ غلط استعمال مہ بی و مخلوق ءَ ساپیں آپ اے وھدی کیچ ءَ ہچ ورگ ءَ نیست، درہیں آپ پولیوٹڈ ایں، واٹر سپلائی بند آں و کستیں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن مھلوک ءَ را آپ ءِ دئیگ ءَ فیل بوتہ۔ ما کوشش کناں، جہد کناں و سرکار ءَ را پریشر دیاں نوں کہ مارا چہ میرانی ڈیم ءَ میگا پروجیکٹے بیاری و تیوگیں کیچ ءِ میونسپل کارپوریشن ایریا ءَ را آپ ءِ ساپیں ورگ بداں۔